ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاغ 2020-يىل 3-ئاينىڭ 4-كۈنى. ھەپتىگە چارشەنبە. سىلەرگە ۋەزىيەت توغرىسىدا گەپ سۆز قىلىدىغان بولساق، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، نۆۋەتتە ئەڭ مۇھىم مەسىلە ئۇيغۇرلارنى، مەسىلەن، ئىچكىرى خىتايغا ئېلىپ كېتىلگەن ئۇيغۇرلارنى نېمە ئىشلارغا سېلىشى مۇمكىن؟ ئىشقا سالدى دېسە، نېمە ئەمگەكلەرگە سېلىشى مۇمكىن؟ ئەمگەككە سالدى دېسە، يەنە ئۇنىڭ سىرتىدا باشقا ئىشلار بارمۇ يوق؟ سىز، بىز بىلەلمەيمىز. بۇ يەردە ستانوكنىڭ ئالدىدا ئاياق تىكىۋاتقان، بۇ يەردە ستانوكنىڭ ئالدىدا تازىلىق قىلىۋاتقان ئۇيغۇرلارنى كۆرسىتىپ قويۇۋاتىدۇ. سىز كۆرۈۋاتىسىز، بىز كۆرۈۋاتىمىز. لېكىن ھەقىقىي مەسىلە بۇ ئەمەس. ئۇيغۇرلارنى ئىچكىرى خىتايغا نېمىشقا ئېلىپ كەتتى؟ بىز بۇ سوئالنى قويۇپ كېلىۋاتىمىز. ئۆتكەندە خاربىندىكى يېزا ئىگىلىك دوختۇرخانىسى تەتقىقات ئورنىنىڭ نېمە ئۈچۈن قۇرۇلغانلىقى توغرىسىدا سۆزلىدۇق. ئەمدىلىكتە بىز شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا تۈنۈگۈن يېتىپ كەلگەن. سىز تەھلىل قىلسىڭىزلا شۇ نۇقتىغا، شۇ بالداققا چىقالايسىز، شۇ دائىرىگە كىرەلەيسىز. تۈنۈگۈن يېتىپ كەلگەن بىر پارچە لېكسىيە بىلەن سىلەرنى تونۇشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. بېيجىڭ ئادەم بەدىنىدىكى ئۆپكىنى كۆچۈرۈش ياكى ئۆپكە يۆتكەش ئوپېراتسىيەسىنى ئۇچۇرۇپ ماختاشقا باشلىدى. تەيۋەن قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ ئەزاسى، ساغلام ئىچكى ئەزا، يەنى ئادەمنىڭ ئۆپكىسى قەيەردىن كەلدى؟ دەپ سوئال قويدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 3-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ئۆپكە يۆتكەش ئوپېراتسىيەسى مۇتەخەسسىسى چىن جىڭيۈ 3-ئاينىڭ 1-كۈنى سەھەردە ماقالە ئېلان قىلىپ، ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى. ئۇنىڭ قول ئاستىدىكىلەر 2-ئاينىڭ 29-كۈنى جياڭسۇنىڭ ۋۇشى شەھىرىدە دۇنيا بويىچە بىرىنچى قېتىم ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان بىمارنىڭ ئۆپكىسىنىڭ ئىككى قانىتىنى ئوپېراتسىيە قىلىپ، يېڭى ئۆپكە ئالماشتۇرۇش ئوپېراتسىيەسى قىلغانلىقىنى ئېلان قىلدى. بۇ خەۋەر تاشقىرى دۇنيادا تەنقىد ۋە گۇمان قوزغىدى. بۇ كېسەل كىشىگە 5 كۈن ئىچىدە ساغلام ئۆپكە ئالماشتۇرۇلغان. بۇ ساغلام ئۆپكىنىڭ كېلىش مەنبىيى ئەمەس. كېلىش مەنبىيى ئېنىق ئەمەس. بۇ يەنە بىر قېتىم ئېھتىياجغا قارىتا ئادەم ئۆلتۈرۈش ۋەقەسى ئەمەستۇ؟ دىققەت، ۋەتەنداش، نېمە دەيدۇ؟ بۇ كېسەل كىشىگە 5 كۈن ئىچىدە ساغلام ئۆپكە ئالماشتۇرۇلغان. بۇ ساغلام ئۆپكىنىڭ كېلىش مەنبىيى ئېنىق ئەمەس. بۇ يەنە بىر قېتىم ئېھتىياجغا قارىتا ئادەم ئۆلتۈرۈش ۋەقەسى ئەمەستۇ؟ تەيۋەن قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ بۇ نەپەر ئەزاسى توغرىدىن توغرا مۇنداق كۆرسەتتى. پۈتۈن دۇنيا ھازىر ئالدىراپ ئۆپكە ياللۇغى ۋىرۇسىغا قارشى تۇرۇۋاتقاندا، جۇڭگو كومپارتىيەسى يەنە تىرىك تۇرغۇزۇپ، ئوپېراتسىيە قىلىپ، ئىچكى ئەزا ئالماشتۇرۇش، پۇل تېپىش، باي بولۇش يولىغا قاراپ ماڭدى. جۇڭگو ئۆپكە كۆچۈرۈش ئوپېراتسىيەسىگە يېشىل چىراغ يېقىپ بەردى. بېيجىڭ ياشلار گېزىتىنىڭ خەۋەر قىلىشىغا ئاساسلانغاندا، جۇڭگو ياپونىيە دوستلۇق دوختۇرخانىسى ئۆپكە كۆچۈرۈش ئوپېراتسىيەسى ئىشخانىسىنىڭ مۇدىرى، نەنجىڭ تېببىي پەنلەر ئۇنىۋېرسىتېتىنىڭ قارمىقىدىكى ۋۇشى خەلق دوختۇرخانىسىنىڭ مۇئاۋىن باشلىقى، قوشۇمچە تاشقى كېسەللەر بۆلۈمى مۇدىرى، ۋۇشى شەھەرلىك مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ ۋەكىلى چىن جىڭيۈ 3-ئاينىڭ 1-كۈنى ماقالە ئېلان قىلىپ مۇنداق دېدى: 5 سائەت ۋاقىت ئىچىدە جياڭشى ۋۇشى شەھىرى ئاخىرى دۇنيا بويىچە تۇنجى بولۇپ، ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان بىر كىشىنىڭ ئۆپكىسىنى ئوپېراتسىيە قىلىپ ئېلىۋېتىپ، ئۇنىڭ ئورنىغا يېڭى ئۆپكە كۆچۈرۈش ئوپېراتسىيەسىنى تاماملىدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: بىمار ئەر، 59 ياش، 1-ئاينىڭ 23-كۈنى ۋۇخەندە ۋىرۇس ياللۇغى بىلەن ئاغرىغان. 1-ئاينىڭ 26-كۈنى يېڭى تاجسىمان ۋىرۇس بىلەن يۇقۇملانغان دەپ دىئاگنوز قويۇلغان. 5 كۈندىن كېيىن بۇ بىمار ئۆپكە كۆچۈرۈش ئوپېراتسىيەسى قىلىنغان. خەۋەردە يەنە ئوپېراتسىيە قىلىپ كۆچۈرۈلگەن يېڭى ئادەم ئۆپكىسىنىڭ كېلىش مەنبىيى تىلغا ئېلىنىپ، مېڭە كېسەللىرى بىلەن ئۆلگەن كىشىنىڭ تەقدىم قىلىشى بىلەن، يەنى ئۆپكىسىنى تەقدىم قىلىشى بىلەن كەلگەن دېيىلدى. بۇ بېيجىڭ ياشلار گېزىتى جۇمۇ، ئېسىڭىزدە بولسۇن ئەمدى. ئەمدى قاراپ تۇرۇڭ. بېيجىڭ رىباۋ گېزىتى خەۋىرىدە مۇنداق كۆرسەتتى. بۇ قېتىم ئۆپكە ئالماشتۇرۇش ئوپېراتسىيەسىدە ئادەمنىڭ يېڭى ئۆپكىسى گۇاڭشىدىن كەلتۈرۈلدى. ياشلار گېزىتى ئۇنى دېدى، بېيجىڭ رىباۋ كۈندىلىك گېزىتى بۇنى دېدى. گۇاڭشىدىن كەلتۈرۈلدى. ئىككى نەپەر تېببىي خادىم شەرق ئاۋىئاتسىيە شىركىتىنىڭ MU55 38-نومۇرلۇق يولۇچىلار ئايروپىلانىغا ئولتۇرۇپ، گۇيلىن شەھىرىدىن يېڭى ئادەم ئۆپكىسىنى جېجياڭ ئۇنىۋېرسىتېتى تېببىي ئىنستىتۇتىنىڭ قارمىقىدىكى بىرىنچى دوختۇرخانىغا ئېلىپ كەلدى. بۇ خەۋەر بىلەن ئا خەۋەر ئوخشىمايۋاتىدۇ، ۋەتەنداش. دىققەت قىلىدىغان بىر نۇقتا شۇكى، مەيلى ئالاقىدار تەرەپلەر بولسۇن ياكى ئاۋىئاتسىيە سىستېمىسى بولسۇن، ھەممىسى بۇ قېتىمقى ئۆپكە ئالماشتۇرۇش ئوپېراتسىيىسىگە يېشىل چىراغ يېقىپ بەردى. دوختۇر چىن جىڭيۈ بۇنىڭدىن بۇرۇن تاشقىرى دۇنيادا فالۇنگوڭ تەشكىلاتى ئەزالىرىغا زىيانكەشلىك قىلدى دەپ، خەلقئارا تەشكىلاتلار تەرىپىدىن قارا تىزىملىككە تىزىملانغان دوختۇر ئىدى. بۇ خەۋەر تور بەتلىرىدە دىققەت قوزغىدى. نۇرغۇنلىغان تورداشلار بېيجىڭ ئىمتىيازلىقلار تەبەقەسىنىڭ تىرىك تۇرغۇزۇپ ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئېلىش جىنايەتلىرىنى ئەسلەپ، ئارقا-ئارقىدىن گۇمان قىلىشقا باشلىدى. ساغلام ئۆپكە بىلەن كىم تەمىنلىدى؟ تەيۋەندە دېموكراتلار پارتىيىسىنىڭ قانۇن چىقىرىش كومىتېتىدىن ۋاڭ دېڭيۈ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ ۋۇخەن شەھىرىدىن باشلانغان ئۆپكە ياللۇغى ۋىرۇسى. مۇشۇ يەردە توختايمىز. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.